ሰላም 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 ናይ ቻናለይ ተኸታተልቲ ሃመይና ኢኹም ድሕና ዲኹም? ኣነ ሰላም ኣምላኽ ይመስገን በብናኹም ሰላምኩም ብዙሕ ትርፍ የለለይና ኢኹ እምበር ኸስ ንቻናለይ ሓድሽቲ ንኾንኩም ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ይኹኑ። ቤተሰብ ድማ ብሉሙድ ላይክ ሃናፂ ድኾነ ሪእቶኹም ኣብ ኮሜንት ብምጽሓፍ መበረታዕኹም ኣይፈለየኒ ናበልኩ ክብራተይ እና لما انتي حزلهم نمازخو ملسي يبهل بعدنا بتشاجن هذا نجر أنا بمجمع اسكلافت لامز أين قبل ميتهاي بيت سيلخونكم سبسكرايب بمقوار بيت سوخونو مالتي بيت سب أنا تأكلكم دليا عدنا نقده مرعوت مرعيوم بسلسة معلتي ناب مرعويت كاد عد حماء ناب عد ولدات ملسلو ملسي نولو مالتي ملسي قب إبهال براياننا لخوانا سالستي كل سمع يمسي سالست مالتي استمالتي يسكي عقات عمي متشم لين فلت لسي ليت فلت أنا كرمحتات من ما يخوني وهالتي أنا اسكي أي فلت يعني بزقت عن سالست مالتي تا مالتي سلساي معلت سلخونة ملس مالتي ولا تأسك بيزاهم أو كومنت أمت اللي زنا جرزي كفلت أصل الدلي مالتي مكنياتهم بامحارني على سلال سمع خو داقي سالست نورت ماري قلكل سلال سمع خو مالتي إذا سالستسي بامحارني ديو ولا بتقريني مسيك ارتا مالتي تفلتو بقى عنا كومنت صحاف هالليسك ويت صحافو لي مالتينا بزقات عمي تباهلي بتعمي بونت حانت تقرأي هون خاص تباهلي بتعمل التفعالية مالتي أبي توهمني برايا كا همز عين تباهلي يا بالناي مالتي عميد مصركم اتي ارقط ملسي إذن جرزي جن اتي ملسي عد ودس نوع عد قال قوف لحزوم قال بتعمي يتقرم أنا مالتي قوف لحزوم جرا لك بقى هم عدو منيا مصوم مالتي الناسي زبهل زلالة أو تقرأي كاوي أو عقامة مالتي يرقد أو خلو تقرأي لي خونس أو عقامة كاوي لفلت بهلي لمثلني مالتي إنا لمثلن كيخونة عقامة كاوي ترحي مالتي إزي أو ريانا همز عينتي اللي همز عينت بهلي اللي جن داسي اللي لكا خلو للي وعلو إننا وعلو صبغ دس هذا الخونة دس يلبل بتشا أو إحنا بعينة بهلي يبلناينا ملس بتشا مرعوين عركت بتشا عركتنا عركتيهم عجوم لملسو مالتي بفصم ولد دايما صو بيتسوي مصو قفلا يسعان منا يسعان بحقاتهم هذو كوتوتو لي ورد عادي وي قاس بقاسس إذا بهلي قاسات لو إحنا كيت متص بطعم فرحية مالتي ممكنياتهم قدمو بزح نجر بزح وجه خاص ملس خاللس ملسس مس مرعوتن زخل كوتا تحس خانا عد قال بتعمل لجر بونت مالتي إن هذا نجر زبا في السماء حنا أي فلتي مالتي بحقي خند زقوف لاتيو خند زقوف لا مصو يبهل عن استهين نجرو قليلنا لو ما انتري أي جوزس تجرمه مالتي ده أليكس للي اتانا شمقلنا نقر لا الناس زاون زكونا قادم بهالي مثلا نقر عوحنا يلي نحن ناتنا دس لكا نقرسي عملتي بك مجمرة مرعى بعركتي بشماقلة بعبيتي نقدر تعجل خيخة تخد نوع عد ودي مالتي عمل سجن بقى بعركت خانا بعركت ودنا بقى بعركت قوال مالتي إخت عجخا تملسنا جزا خدام سلساي معلت ملسي دامي هاي دامي همز عينت بيت سبت عجو قفلات سعنو منامن قفلات سعنو منامن همزي نينا همز عينت بهلي يلي يا وحنا والتينا زقات عمي أو رحس قامة داسي لول خلنا نبهلون نوعلو
ብጣዕሚ ቆንጆ ደስ በሃሊ እዩ እና ብዘይ አጋጣሚ ብጣዕሚ ደስ እናነ በተለይ ዝመልስ ርኤስ ካልብለኩም ላዕሊ ደስ ይብኒ ማለት እዩ ርሑስ ጋማ ፈረይቲ ፀገይቲ ትማልውን ያው ብዙሕ መረቐና ብዛ አጋጣሚ ይግበረልኩም ክብሎም የልፈቲ ማለት እዩ ግን ናይቲ ባህል ነገር ግን ግርም ይውልኒ ማለት እዩ ግርም ማለት አነ አፍት መልስ ምናምን ልባል አፍት ሳልስት ልውልዎ ለመጀመሪያ ጊዜ ልርለኹ ማለት እዩ ሐቅ ለምንጋር ያው እንድዒ ያው ይሰምዕ ነብሬዳ እቲ ጎፍላታት ምናምን ልውሰድ ይሰምዕ ነብሬ ብእዝኒ ግን ሃምዚ መልስ ደዓዲ ጓልስ ሃምዚ መርዓት ተዓጅባ ብቤተሰብ ዓዲ ወዲ ሃምዚ ገብረን ጎፍላታት ጽዕነን ምናምን ክንድዝ ለአክላን እስቲ ማለት እዩ ክንድዝ ለአክላን እስቲ ክንድዝ ለአክል አሽኡና ወዳት መርዓት ዓጆም ንዓዲ ጓልት ከኸድ ተሎስ ግርም ይውልኒ ናይዛቶም ርኤ ማለት ይና ሐቂ ትባህልስ በእውነት ግርም ይብለካ ያው ደስ በሃሊ ግን እንተ ኢኮኖሚ ዳ ከብድ ወላ ዓዲ ወዲ ወላ ዓዲ ጓል ሐቂ ማለት እዩ እና ብዘጋጣሚ ያው ናይናስኪ እንድዒ ነነውዕሉ አነ ብናዕለይ ናባዕለ ልደመድኽዎ ባህል ስለልኾነ ናባዕለ ባህሊ ቆንጆ ብሐቂ ማለት እዩ ግን ያው ነዋዕል ስለልኾነ እስኻትኩም እውን ያው ናባዕልኩም ደስ ክብለኩም ይኽእል ቤተሰብ ማለት እዩ ግን እቲ ምዕጃብ ግን ገርሙና አነ ለመጀመሪያ እዩ አነ ሃምዚ ዓይነት ነገር ክርኢ ማለት ይና ደስ ይልለካ ብዘጋጣሚ ያው ትባህሊ ብቻ አሌክስና ሊሊ መጨረሻኹም የስምረልኩም መጨረሻኹም የጥዕመልኩም ወልድኩም እውን ንምሕቃፍ ንምስዓም የብቃዕኩም ማለት እዩ ተመልከትኩም እውን አድነቅትኩም እውን ሃምቲ መርዓኹም ብርሃንኩም ልረአናዮ ቆልዓኹም እውን ንምርአይ የብቃዕና ማለት እዩ ብሐቂ በእውነት ደስ ይልለካና بحق همزة دمق لبلا مرعى الحلفكم مسي دمق لبلا ناورا هيوت لا فيها وخم مالتي همزة كم مرة عيفلتي بتشاقن لو ما انتي ادس من المرة الله خو مالتي بيتسب دس يلو لك تبهلو تو اقرار صوتي بقى سنة سرعته قالتاتو سي ብዙሕ መርዓን ርየና ግን ናይዞም ፍልይ ለብሎም ምክንያቱ እንድዒ ተፈለጥቲ እውን ስለልኾኑ በቃ ብቻ ግን ኩሉ ብጣዕሚ ደስ ዝብለካ እና ለይቲ መርዓኹም ለዶም የምስልኹም ማለት እዩ ቤተሰብ ሓቂ ዶም የምስልኸን መልሲ ስደት እናኸን ለመልሲ ስደት ዓዲ እናኹም ኖም የምስልኹም ኩለኩም ይፈቱ ማለት እዩ ቤተሰብ እንግዲህ بحقي أنا بدقامي رحس قاما يكبر لكم رحس قاما مرعى ورها مسارة يكبر لكم مالتيو فغركم جماريكم كيفونا فساميكم ون يتعمل لكم يسمر لكم جبال أنا بيتساون كده نايلوم عند فيديو نازي مسني رجن اتي عم جماري على تأيي خوات إياكي سالستي مالتي مالتيو سلالي فلطو بقى عنا ملو سلي مالتي بيتساب دا سالست تلك قال مالتي ملس دتون دبل متن ترتاري حزن نخنا ولا بامارينيا سالست كل سلال سمع هو ميمنا سالست مالتي مالتيو بقنعنا أو كومنت أغمت اللي حدا قول لي مالتيو أنا نايلو ما عند فيديو زي ما السنو بغات على فيديو سكان الراخر سسناينا والخب زي اكسانا وتوكم مالتي بيتسم أنا بدقامي بيتسايلي يكونهم سبسكرايب ناقوركم شير ناقوركم بيتسايلي يكونوا بيتسايلي مهم بلوم لايك هنا تدخلنا ريتوكم كومنت أمتو مالتي بقنعنا أي خفولي منهم لايك لك بتحني خالي ياو channelون قدر تداخل منهم مالتي بيتسم من مقوار خالي عندي أنا بزي إكسانا وتكم ساسنا يتصبوطة تعمل بلا مموش على بلد عاخنا أخو بزي إكسانا وتكم مالتي بيتسوي باي باي